اور اجد علی سیدہ غاصب نہیں بڑھنا میرے بعد میرے بڑے بھائی پڑھائی والے بس میں اشارہ کرنا ہے بھی آج دا دین دس محرم دے دن تو گھٹ نہیں اس کو بڑا ہور کیڑا میں جملہ آج سائن معصوم دی شہادت دا دین ہے اور میرے ذمے ہے جو تسا شہزاد پاک دے ماں صاحب سناونے میرے بھائی دے ذمے ہے سین معصوم دے درد سناونے اللہ دار ماتمیوں دے جناب امراؤل کا فرمایا نا میری دھی دے جہے دے تیر کمان رکھو اتنا گریہ بلند ہویا جیوے جو سین ملک وفا اندر بیٹھے نا دلہن دے روح پچ بزرگو بی بی فرمایا میرا بابا روندا کیوں نہیں میرے دور ونجن دی وجہ تو روندا ہے میرے جدا ہون دی وجہ تو روندا ہے میرے بابے نو سدو نا جناب امرال قیس نو سدا گیا بابا تہاڈے رون دی وجہ کیا ہے بابا میرے دور ونجن دی وجہ تو روندے ہو جناب امرال قیس نہ دسن بابا رون دی وجہ کیا ہے ایک کنیز دسا بی بی تہاڈے بابے دے رون دی وجہ اے ہے جو تہاڈا بابا تہاڈے جہیز تیر کمان رکھوا چکا ہے آباد رو سدا سلامت رو ہے ضرور کردا میں ہاں جی بس اچ نہیں ہائے بس اچ ہے عددارو ماتمے جڑا لفظ تیر کمان آئے نا سین فرمایا بابا میں تو تہاڈی دھی ہاں اے تے چیزا پتر پوری نہیں دی بابا میں کو یاد آندا جڑا میرا بچپن آ نا تے ڈی لاندا تے اندھیرا تھیندا ہاں تو سمے کو علیحدہ کمرے چ کین ویندے آ دے میں کو گوڈی لاون دا طریقے سکھائیں دے ہوے میں کو تیر چلاون دا طریقے سکھائیں دے ہوے بابا میں تو سمجھ لی ہے سارا ابائی ورس ہے بابا میں کو اے تا نہ پتہ جو میرے جے ہے دے چی تیر کمان نال ہے نہ شرما غریباں دے بابے معصوم فرمائیں دن اتنا وقت نہیں معصوم فرمائیں دن ساڈے غم وچ ایویں رونے کرو جویں جوان پتر دی میت تے بوڑھی ماں روندی کائنات وچ کوئی ایسی عبادت نہیں جیڑی عبادت مظلوم کربلا نو رومن دے عددارو ماتمیو میں تے اسباب پیدا کرن نو رومن دے عددارو ماتمیو جناب امراؤ قیس فرمایا میری دھی سدا وقت اکو جے نہیں راندے کدائی شریف دے وقت ڈھل ویندے اوکھے ٹائم مٹی سونے تو مانگی مل دیئے ہو سکتا ہے تیرے سردار دا بخت ڈھلبو ہے تے تیر کمان کم میں آوے تو دے انتظار ختم کر دیتا ہر مومن دی ہائے آگئی عددار ماتمیوں تر پہ ایمان حسین علیہ السلام دی بھائی صابر بارات پیت کے گھر تو لے کے صابر گھر دے آن دے تک سائے ملک وفا سلام اللہ علیہ سوچین دی آئی اللہ جانے او کیڑا زمانہ ہو سی اللہ جانے او کیڑا مہینہ ہو سی اللہ جانے او کیڑا دی ہو سی جدہ میرے سردار دا بخت ڈھل سی آباد رو شامل ہو جاؤ بخت ڈھل سی تے تیر کمان میرے کم آسی عددار و ماتمیوں آئی میری سائن امام حسین دے گھر سن ستونجا ہجری سین ملک وفا نو اللہ پاک نے او بیٹی عطا کیتی جن دی عمر تھوڑی تے دکھ ڈھیر آئے نا آباد رو آباد رو آباد رو جڑے ہائے کر کے رونے ہو مولا علی دیا پاک دیا راضی ہو او بیٹی عطا کیتی جن دی بزرگو عمر تھوڑی تے دکھ ڈھیر آئے نا عددار و ماتمیوں نو یا دہ رجب چونکہ دور ویتا مل دیئے نا سٹھ ہجری اللہ پاک نے امام حسین علیہ السلام نو او شہزادہ عطا کیتا جن دی ساری عمر سفر اچ گزر گئے آباد رو شامل ہو جب سارے ذکر امام حسین نے عددار و ماتمیوں اٹھاوی رجب سٹھ ہجری ادرات لے جدہ مظلوم کربلا وطن چھوڑا تو شہزادہ علی اصغر علیہ السلام دی عمر بھجن 18 دی آئی 3 شعبان مکہ آئے 8 ذلحج بد احرام ترٹ گئے 2 محرم کربلا آئے عددار و ماتمیوں تو دا انتظار ختم 7 سادات دا پانی بند ہویا آباد رو آباد رو آباد رو صدا سلامت رو شامل ہو جاؤ ہے تو ہمیں بس چاہیے عددار ماتمیوں 8 محرم دنی گزرا 9 محرم دنی بھجن گزرا 10 محرم دنی دے آمد تو پہلے جہی رات آن دیئے
جنوں اساں تے تساں دہویں دی رات آندے ہیں عددارو ماتمیوں ایا رات آئی تے پتہ اس رات وچ ماواں کیا کریندیاں رہیاں نا ماواں پتراں نوں جا کے اپنیاں قربانیاں تیار کریندیاں رہیاں نا ماواں پتراں نوں آدیاں میرا لال کل دن چڑھے سب تو پہلے تیری لاش آوے آباد رو سدا سلامت رو علی دیاں دیاں راضی ہو میں ماما پتراں نوں آدیاں دی چڑھے سب تو پہلے تیری لاش آوے بھیڑی بھراواں نوں آدیاں دی چڑھے سب تو پہلے تیری لاش شہزادہ علی اصغر علیہ الصلوۃ والسلام دی ماں دی کیڑی حالت ہے بی بی ایک دی گھڑ چھیاں مہینہ دے پتر نوں جا کے نا وکھرے خیمے چ بہ کے آدری شہزادہ علی اصغر اج توں جوان ہو گیا آباد رو نشر ماسو تا عاشق امام صاحب دا رومن ٹور آیا ہے ادا دار مات میں بی بی آدی اج توں جوان ہو گیا میں تینوں اپنے سردار امام حسین تو قربان کرا ہاں ادا دار مات میں سوچیں دی رہی بس تیرا انتظار ختم لفظ آکھنا چاہنا سمجھ چ آ گیا تیرے جگر چو ہائے نکل سی چڑھ پیا دا محرم دا دی ادا دار مات میں امام حسین دے وستے باغ تے لٹ پائے گئی ہائے کرے ہائے کرے ہائے کرے علی دیاں دیاں راضی ہوے نہ امام حسین دے باغ دے ادارو ماتمی امام حسین دے مال تے بزرگو وکری لگ گئی حسین ویچن والا بن گیا خدا خریدار مر گیا آباد رو ویل کر کے رونا علی دیاں دیاں دی شان تے ادارو ماتمیو امام حسین دے مال تے وکری لگ گئی کیا برسات کیا سنسے شہزادہ علی اکبر علیہ الصلوۃ والسلام دے جگر وچ برچی لگی تے بی بی سوچیں دی رہی او کیڑا وقت ہونا ہے ہے تے کر سکدا ہے ادارو ماتمیو حضرت عباس علیہ الصلوۃ والسلام دے بازو قلم ہوئے تے شہزادہ دی ماں سوچیں دی رہی شہزادہ امیر قاسم علیہ الصلوۃ والسلام بزرگو اجا زندہ ہیں گھوڑے تے لا گھوڑے بھج گئے تے بی بی سوچیں دی رہی ادادارو ماتمیو او علی شہزادہ علی اصغر علیہ الصلوۃ والسلام دی ماں تے راز کھلے جڑے لے حرمت دے غیرت ترے نوکا دا زہرا لوتا تیر جویں معیار تیرا مصائب سنن دا جویں معیار تیرا مصائب سنن دا جڑے لے حرمت دے غیرت ترے نوکاں دا زہر آلودہ تیر کمان چ رکھے نا اون ویلے شہزادہ علی اصغر علیہ الصلوۃ والسلام دی ماں تے راز کھلے ادادارو ماتمیو اتنا وقت نہیں میرے کول سونا فرصہ ہو گیا آل محمد حقیقت دا فرصہ قبول چا فرماویں ادادارو ماتمیو میری سین تے راز کھلا جڑے لے حرمت بے غیرت ترے نوکاں دا زہر آلودہ تیر روز ہوں دے ہو او میں لگتا باتا بزرگا دن بھی اتنا تیرہ میں آسان کر کیا کہا جو انہوں نے ذاتی تحقیق ہے بزرگا دن اتنا وزنی تیرہ اگر امام مضبوطی نہ نہ نپنا جائے پاسے تیر وجہ ہاں ہے تو کر سکتا ہے ہے تو تجھے واسطے چے آل محمد دے اجڑا وچ ہے تو کر سکتا ہے جے پاس سے تیر ملے اور اے باب الحوائے دے شہزادہ علی اصغر جیڑی مراد من سے مل سی ادا دارو ماتمی او ہر مل ترے نوکاں دا زہر آلودہ تیر کمان وچ رکھے اس بے غیرت ایک لفظ آکھنا چاہنا یاد آ گئے میرے استاد محترم ملک محمد سکلین صاحب او فرمندن جدا اتلے لیول دے بندے نو کوئی چیز پیش کرنی ہوئے نا تو لوگ کیا کرتے ہیں ادب دے نال جھک کے تعظیم نال اس نو چیز پیش کرتے ہیں تے حرمل آکھے بھی اے علی دا پوتر ہے ہائیو میرے اللہ ہائیو میرے اللہ اے علی دا پوتر ہے تے اپنے دور دا علی ہے ادا دارا ماتمیوں اس جھک کے ترے نوکاں لا جام چاہے جن مذہب وچ ماتم ثواب ہے جن دل وچ قبر حسین نے ترے نوکاں لا جام چاہے ادا دارا ماتمیوں اس ارادہ کیتے میں شہزادے نو پانی پلاواں یا میری سین حقل مار کیا دی اما فضا جلدی کر میرا پیر کا صندوق لے آ مگو پتہ لگ گئے میرے بابے آج دے دی واسطے میرے جہیز تیر کمان آباد رہو آباد رہو آباد رہو سدا سلامت رہو پتہ دے دی واسطے تیر کمان دیتا ہاں
ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਤੇ ਬੀਬੀ ਖੈਮਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕਮਾਉਣ ਚ ਤੀਰ ਰੱਖੇ ਗੋਡੀ ਲਾਈਏ ਭਾਈ ਅਲੀ ਨੇ ਕੀ ਦੁਆ ਫਰਮਾਇਸੋ ਮੇਰੇ ਵੱਡੇ ਭੇਰਾ ਮੁਕਾਬਲਾ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁਕਾਉਣ ਵਾਸਤੇ ਤੁਰ ਰਹੇ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਸੈਣ ਹੁਰਮਿਲ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਾਏ ਤੇ ਹੱਕਰ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਅਸਲਰ ਲਾਲ ਮਾਂ ਜੰਗ ਪਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਆਬਾਦ ਰਹੋ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਓ ਅਸਗਰ ਲਾਲ ਮਾਂ ਜੰਗ ਪਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਅਦਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਜਿਹੜਾ ਜੰਗ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਨਾ ਸੈਣ ਫਿਜ਼ਾ ਸਲਾਮੁੱਲਾ ਅਲੈਹਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਦੇ ਪਾਸੇ ਦੌੜੀਏ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਧੀ ਉਜੜਦੀ ਪਈ ਹੈ ਵਰਜਾਈ ਜੰਗ ਪਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣ ਇਵੇਂ ਆਈ ਹੈ ਜਿਵੇਂ ਛਿੱਕ ਨੂੰ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਜਾਂਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕੱਪਦੇ ਖੁਸ਼ ਆਏ ਨੇ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਦੱਸਾਂ ਤਾਂ ਸਹੀ ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਧੀ ਹਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ ਦੱਸਾਂ ਤੂੰ ਕਹਿੰਦੀ ਧੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਇਮਰਾਨ ਖੈਸ ਦੀ ਧੀ ਹਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਵਰਜਾਈ ਇਨਸਾਫ ਨਾਲ ਦੱਸਾਂ ਅਗਰ ਸ਼ਰੀਅਤ ਔਰਤ ਨੂੰ ਜੰਗ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਲਿਆ ਮੈਂ ਅਕਬਰ ਨੂੰ ਬਰਛੀ ਲਗਣ ਦੇਣਾ ਆਬਾਦ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਓ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਓ ਹੰਜ ਫਿਰ ਲਓ ਸ਼ਹਾਦਤ ਤਾਰੀਖ ਲਿਖੀਂਦੀ ਪਈ ਏ ਬੇਗੈਰਤ ਅਕਸਨ ਹੁਸੈਨ ਏਡਾ ਗਰੀਬ ਹਾ ਜੋ ਪਰਦਾਦਾਰ ਹੀ ਜੰਗ ਕਰਦੇ ਰਹੇ ਤੀਰ ਕਮਾਨ ਵਾਲੀ ਹਸੈਨ ਸਲਾਮੁੱਲਾ ਅਲੈਹਾ ਦੇ ਕਦਮਾਂ ਸੱਟਸ ਬੀਬੀ ਆਦੀ ਤੀਰ ਨਹੀਂ ਚਲੈਂਦੀ ਮੈਂ ਕੋ ਦੇਖਣ ਤੜੇ ਮੇਰੇ 6 ਮਹੀਨਾ ਦੇ ਪੁੱਤ ਨੂੰ ਕੀਵੇਂ ਕੋਲੇ ਅਦਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਹੁਰਮਿਲ ਦੇ ਵੈਰਾ ਤੀਰ ਛੋੜੈ ਬਸ ਤੁਹਾਡਾ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਅਦਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਨ ਕਹਿਆ ਕਿਰ ਦ ਜੁਮਲਾ ਨ ਕਹਿਆ ਲੈ ਨ ਜੁਮਲਾ ਸਦਾ ਤ ਮੇਰਾ ਬਾਰ ਵਾ ਇਮਾਮ ਜਾਨ ਤੇ ਨਾ ਇਹ ਫਰਮਾਇਦਾ ਮਿਨਾਲ ਉਸ ਨੇ ਲਾਲ ਉਲ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਫਰਮਾਇਦਾ ਨੇ ਕੰਦ ਲੈ ਤੇ ਤੂ ਜੇ ਕਰ ਬੈ ਲੂਗਾ ਨ ਬਚੜਾ ਲਗਾ ਹੋ ਗਈ ਆਬਾਦ ਰਹੋ ਕੰਜੂਸੀ ਨਾ ਕਰੇ ਕੰਜੂਸੀ ਨਾ ਕਰੇ ਮੇਰੀ ਰਾਤਰੀ ਦੀ ਖਾਤਰ ਨਹੀਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਖੁਸ਼ਬੂ ਦੀ ਨਹੀਂ ਖਾਤਰ ਅਲਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਹੁਣ ਆਪ ਅੱਲਾ ਦਾ ਡਰ 6 ਮਹੀਨਾ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਦੇ ਗਰਦਨ ਕਿਤਨੀ ਹੋ ਸੀ ਤਰੈਨੋ ਕਾਲ ਜ਼ਹਿਰ ਲੋ ਤਾਂ ਤੇਰੇ ਕੰਨ ਖੋਲੋ ਲੱਗੇ ਦੂਜੇ ਕੰਨ ਨਾਲ ਬਣ ਕੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਗੋ ਨਾਲ ਲੱਗੇ ਓ ਮਾਤਮੀਓ ਜੇ ਨਹੀਂ ਕੋਈ ਜਵਾਨ ਹੋਵੇ ਭਾਈ ਜਾਨ ਕੰਨਾ ਲੱਗ ਵਜੇ ਹੈ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸ਼ਾਜਾਦੇ ਨੂੰ ਤਰੇ ਨੂੰ ਗਾਲਾ ਪੀ ਲੱਗੇ ਸ਼ਾਜਾਦਾ ਰੁਨਾ ਤੇ ਮੁਸਕਰਾਵਣ ਲੱਗੀ ਹੈ ਹੁਸੈਨਾ ਨੇ ਮੁਸਕਰਾਇਆ ਕਿਉਂ ਏ ਸ਼ਾਜਾਦੇ ਲਈ ਅਸਗਰਾ ਦਿਨ ਬਾਬਾ ਮੇਰੇ ਦਾਦੇ ਦਾ ਫਰਮਾਨ ਏ ਜਿੱਦੇ ਕੋਈ ਦੁਨੀਆ ਛੁੜੇ ਤੇ ਅਲੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੇ ਲੈ ਆਬਾਦ ਰੋ ਰੋਲੇ ਰੋਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਰੋਂਦਾ ਹੋ ਜਿਹਦਾ ਕੋਈ ਨੁਕਸਾਨ ਹੋਵੇ ਰੋਂਦਾ ਹੋ ਜਿਹਦੀ ਕੋਈ ਹੁਸੈਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਫਰਮਾਨ ਜਦੋਂ ਇੱਕ ਦੁਨੀਆ ਛੁੜੇ ਲੈ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੇ ਲੈ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਕਾਲਾ ਤੀਰ ਲੱਗੇ ਮੈਂ ਦਿੱਠਾ ਮੇਰਾ ਦਾਦਾ ਅਲੀ ਨਜ਼ਰ ਚੋਰ ਕੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੁਸੱਲਾ ਬਣਾ ਕੇ ਸਜਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਅਦਲ ਸਜਦਾ ਕਰਤਾ ਅਦਾ ਦਰੀ ਦੇ ਕੋਈ ਨਿਹਮਤ ਮਿਲੇ ਇਹ ਨਿਹਮਤ ਨਹੀਂ ਇਹ ਕਤਰੇ ਨੂੰ ਕਲ ਸਹਿਰਾ ਨੂੰ ਲਾਤੀ ਦੇ ਸ਼ਾਲਾ ਦਾ ਅਲੀ ਅਸਗਲਾ ਦਾ ਜਲਾ ਤੀਰ ਲੱਗੇ ਮੈਂ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜੋ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਬਰਾਬਰ ਹੋ ਗਈ ਹੈ ਮਿਲ ਸੀ
آباد رہو آباد رہو آباد رہو آباد رہو سدا سلامت رہو آخر جملہ طالبے دعا اپنے بھرا دے حوالے میں مار ادا دارو ماتمیا جڑے مومن سے انتظار وچ بیٹھے اس تو وڈا کیڑا مسئلہ پڑا ادا دارو ماتمیا امام حسین شاہزادے علی اصغر علیہ السلام دا میت خیمہ چ لے آئے